راجن ملاح موجود آ ۽ هينئر مزا غازي غلام شاهه جو غازي رشيد فقير ساجن لهر لڳي تاڙي تاڙي هٿ وڄا ساجن لهر جا 200 روپيا بل پهلوان غلام شبي شباڻي پهلوان شهبان شرط لڳي تاڙي تاڙي رستم بابا ۽ عمر به فقير بابا ڀائو علي دوست لاشاري جو 1000 روپيا پهلوان شعبان شر پهلوان غلام شبي شباڻي لڳي تاڙي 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 لاشاري ميلي کي اڄ ٻاري ڇڏيو آ ڪلهه ٽيون ڏينهن کان وٺي شر ۽ شباڻي مل پهرين مقابلو سخت آهي هر ڪوئي پنهنجو مل ڪري تاڙي اچي تاڙي تاڙي جان ڇڏاء سڀاڻي ۽ ڇڙ. هينئر چاچو قاسم شيخ پهتو آ. هي تمام خفتي آهي. پوري ضلعي جا ميلا اٽي ڪندو آ. چاچو قاسم شيخ. ڪهڙو آ؟ واھ واھ ڪا پڇا ٿو آهي هلا بيٽا پهلوان شعبان شر پهلوان غلام شبي شباڻي مل پهرين تاڙي اچي تاڙي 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 سلياڻا هٿ ناڙي ها ها شر هجي، چنڀاڻي هجي، قانون سڀني لاء آهي. جهڙو آ پهلوان چئو هل واڙي وا پٽ شباڻي هڻ توکي موڪل آ توکي موڪل آ ٿاڙي اچي اڃي هتي ڀلي هڻ. ڳالهه ٻڌو جنهن شنڀاڻيء جي مل وڻي اٿو ته رواز نه ڪيو. حيدري پهلوان خدا ڀائي گالو ۽ پهلوان اياز سيڙو بل 500 چيلنج جي مقابلا هوڏا پهلوان صابر ابڙو پهلوان جاويد شر شر ۽ ابڙو شنڀاڻيء گذر گيو شنڀاڻيء کي انعام ڏيو. جهڙي مقابلا آهن. هي صابر ابڙو خانداني پهلوان آ. ڪمانڊي ظهور ابڙي جو فرزند آهي. پهلوان صابر ابڙو ۽ پهلوان جاويد شر. سنڀاڻيء جو گذر ڪيو، سنڀاڻيء کي انعام ڏيو. پهلوان اياز سيڙو، قابو جاٺو آ واڻ سيڙا ڪنڌار واه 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 تاڙي اچي تاڙي. اهو پهلوان اياز سيڙو هيو، جنهن تمام ڀلي مل ڪئي. اڌ ڀيا اچي پهلوان علي نوان جو. بابا واڙ سر وا اهو پهلوان جاويد شر جنهن پهرين مل ماري ڪاميابي حاصل ڪئي اچي پهلوان بشير واڙ بشير وا اهو پهلوان بشير سولنگي. رنگ رچي ويو ميلو مچي ويو ۽ فقير ميان خان ۽ ڊوٽيدار آيو شاهد ابڙو. تاڙي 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 واه ميمڻ واه هٿ ڀڄيا پهلوان علي راڻا جو پهلوان اصغر مغري چيلنج مقابلا ڀلي جوڙي آهي ادا ٻي ٽي وارا ڪاريا اچ راجا شر ڪونهي ته هلبي حد وڄا پهلوان بشڪر ڊکڻ پهلوان شفا رند بابا ماري وجهيس نه آ جو ڪندي ته وات ۾ سڀ ماڻهو هليا ويندئي حد وڄا پهلوان اصغر مغري تاڙي جي سيد جي تاڙي هار جي واه ميمڻ واه سائين امان شاهه کي هار ۽ فقير ميان خان قاضي رشيد آهي درگاهه جو ان کي هار لڳي تاڙي تاڙي پهلوان علي رانار جو پهلوان اصغر مغري پهلوان بشڪر ڊکڻ پهلوان شفر رند ڪا پڇا ٿو آهي واه ڪنٿار جا پٽ واه بس تاڙي تاڙي تاڙي. منجھا کي گلن جو هار لڳي تاڙي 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 ۽ فقير سائين جي فرزند کي واھ سر واھ تاڙي اچي سر جي تاڙي ۽ سائين خادم شاھ کي فقير ميان خان کي واھ ميلو مرشد جو آ ۽ رڳو گلن جي ورکا پئي ٿي هلي تان سڀ ائين ٻانهون ٻڌيون بيٺا ڄڻ جمعي نماز تي آيا آهيو تان تاڙي به نٿا وڄايو تاڙي اچي سچل جي لاء ۽ فقير ميان خان لاء ۽ ڀائو علي دوست جي لاء ان جي دوستن لاء لڳي تاڙي تاڙي سائين خادم شاھ لاء پير بشڪر رکڻ پير شفا رت ۽ سنڌ جي جنت گري دادر ملهاڻ لاء به گل هوندا. واه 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 سر واه ۽ دادر ملهاڻ اسان جي سنڌ جو جنت.